مدافع کشور تشریف آوردند. در جریان این سفر میدان معاصر تانکرانی مشقگاه هر میدان و 4 دیدبانگاه سرحدی در مرز تاجیکستان و افغانستان به طور فاصلوی مورد استفاده قرار داده شدند که گام استوار در راه تأمین امنیت و حفظ مرز و بوم وطن محسوب می‌یابد. 24 دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به وزارت مدافع کشور تشریف آورده میدان تانکرانی مشقگاه حرب میدان و 4 دیدبانگاه سرحدی را در مرز تاجیکستان و افغانستان به طور فاصلوی مورد استفاده قرار دادند. نخست با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی و راهبران ساختارهای قدرتی کشور طریق فاصلوی به فعالیت میدان تانکرانی در مشقگاه حرب میدان آغاز بخشیده شد. برای در سطح بلند کسبی آماده نمودن متخصصان ساحوی در این مشقگاه انشاءات زیادی تعلیمی بنیاد یافته است. بینای نقطه فرماندهی و مشاهدوی با صنفخانه‌های رانندگی و مناره‌های مشاهده از امکانات‌های دیگر این مشقگاه به شمار می‌رود. ضمن شناسایی با امکانات فراخ این مشقگاه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برابریت وزارت مدافع و دیگر ساختارهای قدرتی دستور دادند که با استفاده از امکانات این میدان متخصصان تکنیکی دخلدار خود را در سطح بلند آماده نمایند. این امکانیت می‌دهد که در یک مدت کوتاه متخصصان خود ماشین‌های جنگی آماده کرده شوند. دیدبانگاه‌های سرحدی در این منطقه بلندکوه و دشوارگذر سرحد دولتی با افغانستان که قبلا به طور ضروری محافظت نمیشد بار اول ساخته شد و برای فعالیت بمانعه آنها در این موضع به مسافه زیاده از 70 کیلومتر راه نو ماشینگذر بنیاد یافته دیگر انفراساختار یاریرسان نیز فراهم آورده شد. ضمن افتتاح انشاءات سرحدی پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تاکید داشتند که حکومت کشور برای فراهمسازی شرایط بودوباش و خدمت در قوه‌های مسلح از جمله قشون‌های سرحدی پیوسته چاره‌اندیشی می‌نماید. پیشوای ملت محترم امامعلی رحمان همچنین از سهمگذاری صاحبکاران وطندوست کشور که در این کار پرافتخار نیز اشتراک می‌نمایند یادآور شده به همه کسانی در آبادی کشور حصه‌گذار عرض سپاس و قدردانی نمودند. امروز در پایتخت کشور شهر دوشنبه با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی 7 انشاءات مهم اجتماعی و استحصالی به استفاده داده شد. با مورد بهره برداری قرار گرفتن این انشاءات نزدیک 900 ساکن با جای کار دائمی تامین گردیدند که قدم مهم در راه رشد اقتصادی و اجتماعی پایتخت محسوب می‌یابد. نخست پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی بینای نو مؤسسه دولتی تلویزیون دوشنبه را مورد استفاده قرار دادند. قربانزاده قربان و خال محمد دولتов گزارش می‌دهند. 24 دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی بینای نو مؤسسه دولتی تلویزیون دوشنبه را مورد استفاده قرار دادند. طور اطلاع دادند بینای نو مؤسسه دولتی تلویزیون دوشنبه در مجموع دارای 80 حجره کاری بر هوا بوده برای کارمندان ایجادی و تکنیکی شرایط مهمی کار و فعالیت فراهم آورده شده است. باعث افتخار است که با تشبث اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت کشور جناب عالی محترم امامعلی رحمان و اقدام سازندگی و آبادکارانه رئیس مجلس ملی مجلس عالی
جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه رستم امومالی اهل کارمندان مؤسسه دولتی تلویزیون دوشنبه صاحب یک بینای زمانوی گشتند. این بنا دارای تمام تجهیزات‌های زمانوی با فرمت 4K مجهز است. ما اهل کارمندان ایجادی و تکنیکی تصمیم گرفتیم که در برابر دستگیری‌های محترم جناب ولی و رئیس شهر دوشنبه محترم رستم امومالی کوشش و زحمت خود را برای بهتر ساختن سطح و صفت برنامه‌های تلویزیون در صفت فرمت 4K برآورده. تلویزیون دوشنبه دارای 4 استودیوی مجهز با مهمترین لوازمات صحوی بوده. کلانترین آن استودیوهای یکم و دوم میباشند که برای ثبت برنامه‌های کنسرتی، تاک شو و برنامه‌های کلان حجم پیش بینی شدند. هر دو استودیو دارای 4 مجموعه تجهیزات استودیویی و 3 حجره یاری رسان بوده. در مجموع امکان جایگیر کننی تا 50 مخلص را دارند. استودیوهای سوم و چهارم با 2 مجموعه تجهیزات استودیویی و 8 حجره کاری ساخته شده برای تشکیل و در سطح بلند برگزار نمودن برنامه‌های گوناگون تلویزیونی پیش بینی شده است. مؤسسه دولتی تلویزیون دوشنبه در زمان صاحب استقلالی مملکت با دستگیری اساسگار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امومالی صاحب بینای نو و زمانوی و شرایط مساعد کاری گردید. در مجموع 4 استودیو با مؤثرترین تکنولوژی صحوی از قبیل دستگاه و تجهیزات رقمی فرمت ثبتشان 4K تامین بوده. امکانیت ثبت و با طریق زنده پخش نمودن برنامه‌های اطلاعاتی، سیاسی و تحلیلی، فرهنگی و فراغتی، تاک شو و دیگر برنامه‌ها موجود است. مؤسسه دارای پارک ضروری تکنیکی بود. استودیوی سیاری آن از 3 автомашин کلان مخصوص عبارت است. همه حجره‌های کاری با دستگاه و تجهیزات معاصر و مبل خوشساخت و زمانوی جهازانیده شده است. استودیوی مرکزی پخش برنامه‌ها، تالار مجلسگاه با 200 جای نشست، حجره‌های کاری راهبریت، دیزاینرهای گرافیکی، برنامه‌ساز، کتابخانه الکترونی و عنعنوی، سیمخانه برای مشغولیت‌های تکمیلی اختصاص، حجره استراحت، حجره کارکردی معلومات بایگانی. در مجموع همه حجره‌های بینای نوی مؤسسه دارای شرایط خوبی کار و فعالیت هستند. ما کارمندان و اهل ایجاد مؤسسه دولتی تلویزیونی دوشنبه میناداری خود را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امومالی برای ساخته به استفاده دادن این بینای نو بیان می‌نماییم. این اقدام نجیبانه نشانه روشن توجه پیوسته پیشوای ملت به رشد ساحه اطلاعات و شرایط ارزنده فراهم آوردن به کارمندان این ساحه میباشد. بنا با انفراساختاری معاصر، تجهیزات تکنیکی و محیط سازنده برای ما امکان می‌دهد تا برنامه‌های جالب و دیدنی را پیشنهاد بینندگان نماییم. بینای نوی مؤسسه دولتی تلویزیون دوشنبه با استفاده از صنعت بلند معماری ملی بنیاد گردیده. قسمت بیرونی آن پرره شیشه بندی شده است. همچنین بنا به شبکه گرمایدهی پیوست بوده، حجره‌ها با سیستم هواتازه‌کنی اتونومی وصل کرده شدند. راهروهای اطراف بنا با استفاده از سنگ خارا آرا داده شده. حولی مؤسسه پرره منفعش کرده شده است. در درآمدگاه بنا مانیتور برای پخش لوحه و نوارهای تبلیغاتی با پهنایی 2.5 و بلندی 8 متر نصب گردیده است. مؤسسه دولتی تلویزیون دوشنبه قبلا در بینای سالهای 40 100 ساله گذشته ساخته شده فعالیت میکرد. بینای قبلی به طلبات ساحه جواب گفتن نمیتوانست و آن برای تالار سینما یا خود کینوتئاتر پیش بینی شده. همگی دارای 2 استودیوی خرد، یکی برای برنامه‌های اطلاعاتی و دیگری برای ثبت دیگر برنامه‌ها پیش بینی شده بود. نبودن استودیوی ثبت برنامه‌ها و شرایط محدود امکان نمیداد که هیئت ایجادی این مؤسسه برنامه‌های بلند صفت و جوابگو به طلبات زمان را تهیه کرده به بینندگان پیشنهاد نمایند. ما اهل ایجاد قبلا در بینای فعالیت میکردیم که به طلبات کاری ما پرره جوابگو نبود. امروز الکی درآمدن از درآمدگاه این بنا به هر یک ایجادکار روح و الهامی تازه میبخشد. استودیوهای زمانوی، اتاقهای کاری کشاد و برهوا، کامپیوترهای زمانوی در نزد هر یک ایجادکار شرایط خوبی کاری را فراهم کرده است.
در زمینه دستگیری‌های همیشگی راهبریت عالی دولت دایره پخش تلویزیون دوشنبه وسیع گردیده آن را توسط ماهواره در زیاده از 40 کشور دنیا با صفت فول اچ تماشا کردن ممکن است. سرور دولت محترم امامعلی رحمان ضمن بازدید با اطمینان ابراز داشتند که هیئت ایجادی و تکنیکی تلویزیون دوشنبه با فعالیت در شرایط خوب و زمانوی و با استفاده از نوترین تکنولوژی ساحه تلویزیون بیننده خود را با تازه‌ترین خبر و رویدادها و برنامه‌های جالب و دیدنی تأمین می‌نمایند. اجرای مسئولیت اجتماعی، راستقولی، خدمت به منفعت جامعه، رعایت معیارهای کسبی و اخلاقی، بلند برداشتن معرفت شهروندان و مساعدت به تحکیم صلح و ثبات از جمله طلبات پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن صحبت با کارمندان تلویزیون دوشنبه بود. بینای نوی باز یک انشاءات در رشد و شکوفایی پایتخت نقشگزار مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش دوشنبه نیز در همین روز از جانب پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به طور فاصلوی افتتاح شد. انشاءات که با رعایت عنصرهای معاصر ملی قامت افروخته است حسن این گوشه قلب تاجیکستان دوشنبه را باز هم افزون نمود. با کمال احترام و افتخار بزرگ اظهار منتداری صمیمی خویش را با اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی میرسانم که با تشبث و راهبری خردمندانه خویش به مردم کشور پیوسته شرایط بهتر زندگی و فعالیت کاری را فراهم می‌آورند. افتتاح بینای نو زمانوی مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش شهر دوشنبه از جانب پیشوای ملت این نشانه توجه و غمخوری نسبت به کارمندان و رشد ساحه میباشد. این عمل خیر و سازنده بار دیگر ثابت می‌نماید که راهبریت کشور به رشد ساحه و فراهم آوردن شرایط ارزنده کاری توجه مخصوص ظاهر می‌نماید. ما هیئت کارمندان مؤسسه این باوری و اعتماد را با مهنت صادقانه و نتیجه‌های نظررس پاس خواهیم داشت. تلاش می‌نماییم که با روحیه بلندی وطن‌دوستی و مسئولیت شناسی وظیفه‌های در نزد مؤسسه گذاشته شده را صاف دلانه اجرا نموده برای رشد ساحه و پیشرفت وطن سهمگذار خواهیم بود. ضمن معرفی شرایط و امکانیت‌های کاری در مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش شهر دوشنبه اطلاع داده شد که انشاءات با استفاده از مصالح بلندصفت شرکت‌های با نفوذ وطنی ساخته شده است. بنیاد و با استفاده سپردن بینای نوی مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش دوشنبه زمینه گذاشت که شماره کارمندان از 40 کس قبلی به 70 کس رسانیده شود. انشاءاتی که قبلا ما فعالیت می‌کردیم در واقع به رشد بی‌میلانی ساحه و اجرای وظیفه‌ها جوابگوی طلبات زمان معاصر نبود. نارسایی حجره‌های کاری و نبودن شرایط لازمه البته بر روند خوب فعالیت کارمندان مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش شهر دوشنبه مانع می‌گردید. این روز باشد با توجه پیشوای معظم ملت جناب عالی محترم امامعلی رحمان و دستگیری رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی برای ما یک بینای مجهز با انفراستراکچور ضروری و همه لوازمات کاری ساخته به استفاده داده شد. این ما را وادار می‌نماید که فعالیت را در دایره قانونگذاری‌های موجوده و رشد بی‌میلان ساحه برای رشد و نموی پایتخت عزیزمان باز هم خوبتر و ثمره‌ناکتر به راه مانیم. طلور مجلس با 30 جای نشست برای در سطح ضروری دایر نمودن جمع آمد و وخوری‌ها پیش بینی شده استفاده از کتابخانه الکترونی واسطه رشد دانش و آگاهی کارمندان از نوگانی‌های علمی خواهد بود. اظهار سپاس خود را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت جناب عالی محترم امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی برای دستگیری‌های پیوسته‌شان می‌رسانم. افتتاح بینای نو زمانوی مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش شهر دوشنبه از جانب راهبریت کشور ما را باز هم وادار می‌سازد که از پیشتر دیده بیشتر مسئولیت حس نماییم و وظیفه‌های خود را باز هم جدی‌تر اجرا نماییم.
معرفی سیمای شهر دوشنبه، شناسایی مردم با دستاورد، موضع و نقطه‌های جالب دقت، مساعدت بر رشد صاحبکاری با معرفی برندها، ترغیب ارزش‌های فرهنگی و اجتماعی و تشکل اقتصاد شهر توسط واسطه‌های رکلام بیرونی، معلومات ویزوئالی و آرایشی در مجموع همه سمت‌های فعالیت در مؤسسه دولتی رکلام بیرونی و آرایش شهر دوشنبه از این پس در شرایط خوب صورت می‌گیرد. سرور دولت محترم امامعلی رحمان با مسئولین استفاده مقصدناک از شرایط خوبی کاری و نظارت جدی از مطابقت رکلام‌های بیرونی با طلبات قانون، دستور و توصیه‌ها دادند. حدود انشاءات را نهال و درخت و گل و بوته‌های آرایشی زینت خاص می‌دهد. در همین جا پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با شرایط توقفگاه معاصر بسیار سطحی شناسیدند. انشاء در دوام یک سال ساخته شده برای 354 واسطه نقلیات پیش بینی شده است. توقفگاه در ادامه روند کارهای آبادانی در شهر دوشنبه با هدف بهسازی محیط شهری و کاهش شماره ماشین‌ها در کوچه و خیابان‌ها ساخته شده است. بنیاد انشاءات زمانوی بازگوی تطبیق با ثمر برنامه رشد استوار شهری و نقشه گنرالی شهر دوشنبه بوده با رشد نظام پرداخت‌های غیر نقدی نیز مساعدت می‌کند. رشد صنعت عامل کلیدی پیشرفت اقتصاد کشور. با همین هدف امروز در پایتخت کشور اقدام نوبتی سازنده عملی گردید. با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در ناحیه شاه منصور کارخانه معاصر محصولات گوشتی و حسیب‌های پاکیزه ام با استفاده داده شد. افتتاح چنین انشاءات با تأسیس جایهای نویکاری و قدم استوار به سوی صادرات محصولات رقابت‌پذیر نگرانیده شده است. پس از با استفاده دادن این کارخانه صنعتی سرور دولت محترم امامعلی رحمان در همین جا 3 کارخانه پرنده پروری را در ناحیه‌های شهر نو و فیض‌آباد و شهر ترسنزاده به طور فاصلوی به استفاده دادند. همکاران ما در این خصوص گزارش آماده کردند. 24 دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در ناحیه شاه منصور پایتخت کارخانه محصولات گوشتی و حسیب‌های جمعیت دارای مسئولیتش محدود پاکیزه ام را به استفاده دادند. اقتدار استحصال کارخانه در یک شبانه روز تا 7 تن محصولات گوشتی و حسیب را تشکیل می‌دهد. این نشان دهنده ها سهم کارخانه را در غنی گرداندن بازار استعمالی کشور با محصولات وطنی و کاهش دادن واردات آن از خارج کشور باز هم نظررس می‌گردانند. در کارخانه 77 ساکن محلی با کار دائمی شرایط مساعد مهنت و مزد خوب تامین گردیدند. طبق دورنما با وسیع گرداندن اقتدار استحصالی شماره کارمندان تا 280 کس رسانیده شده. پس از خانه گرداندن طلبات بازار داخلی صادرات محصولات به کشورهای خارجی نیز به راه مانده می شود. این اقدام به افزایش اقتدار صادراتی کشور و تحکیم موقع تاجیکستان در بازارهای منطقوی مساعدت خواهد کرد. امروز با تشریف پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کارخانه پاکیزه به کار آغاز نمود. ما شکرانه آن را می‌نماییم که در وطن تنگ و آسوده زندگانی می‌کنیم. ما می‌نداری خود را با پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان بیان می‌نماییم که برای ما چنین امکانیت‌ها را فراهم می‌آورد و ما در وطن صاحب استقلال خود آزادانه کار و فعالیت می‌نماییم. انشاءات از بینای معموری، سیخ‌های استحصالی، نقطه قبول گوشت چاروا و پرنده، سردخانه‌های نگهداری اشیای خام، انبار محصولات تیار، آشخانه، توقفگاه برای نقلیات خدمتی، بنگاه طبی و دیگر حجره‌های یاررسان عبارت میباشد. قابل قید است که کارخانه مذکور با ذبح پرنده با استحصال محصولات گوشتی، انبارخانه و سردخانه مشغول است. اقتدار کارخانه مذکور در یک بست کاری 17,500 سر پرنده و 35 تن محصولات گوشت پرنده را تشکیل می‌نماید. در کارخانه نیز 3 عدد سردخانه با اقتدار 115 تن نگهداری محصولات گوشت پرنده و یک سردخانه شدت با منفی 35 درجه میباشد.
فعالیت کارخانه محصولات گوشتی و حسیب‌های جمعیتی دارای مسئولیتش محدود پاکیزه ام به هدف‌های استراتژی حکومت جمهوری تاجیکستان از جمله تامین اهالی با مواد غذایی خوش‌صفت و بخطر، تأسیس جایهای نو کاری، رشد صنعت کارکرد و سرعت بخشیدن به روند صنعت‌کنانی کشور مطابقت می‌کند. همچنین پیشوای ملت محترم امامعلی رحمان از نمایش محصولات کارخانه دیدن نموده با شرایط، امکانات و جریان کارکرد محصولات فاصلوی شناس شدند و به مسئولان جهت باز هم بهتر به راه ماندن فعالیت کارخانه دستور توصیه ها دادند. پس از به استفاده دادن این کارخانه صنعتی، سرور دولت محترم امامعلی رحمان در همین جا 3 کارخانه پرنده پروری را در ناحیه های شهرنو و فیض‌آباد و شهر ترسونزاده به طور فاصلوی به استفاده دادند. کارخانه پرنده پروری در شهر ترسونزاده با مقصد استحصال محصولات گوشتی بنیاد گردیده است. در کارخانه مذکور 4 کارگاه پرورش برای مرغ گوشتی با اقتدار عمومی 160,000 سر جوجه آماده بوده. کارهای علاوگی در مرحله انجامیابی قرار دارند. حالا در 4 کارگاه آماده شده زیاده از 20 ساکن محلی با کار دائمی تامین گردیده 40,000 سر جوجه برای استحصال گوشت مرغ پرورش می‌یابند. کارخانه پرنده پروری در دهه حیات نوی ناحیه شهرنو از 4 کارگاه استحصالی عبارت بوده. اقتدار استحصال سالانه آن تا 1,170,000 سر مرغ را در بر می‌گیرند. کارخانه پرنده پروری در ناحیه فیض‌آباد برای پرورش تا 540,000 سر مرغ در یک سال پیش بینی شده. سمت اساسی فعالیت آن استحصال محصولات گوشتی می باشد. برابر به استفاده دادن این کارخانه 15 ساکن محلی با کار دائمی تامین گردیدند. با استفاده دادن چنین کارخانه های استحصالی نتیجه سیاست دوراندیشانه و خردمندانه راهبریت عالی کشور بوده زمینه استوار برای رشد اقتصاد ملی، بلند برداشتن سطح زندگی اهالی و تأمین آینده استوار تاجیکستان به حساب می رود. به سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که در طول 22 سال فعالیت کارخانه مذکور بیش از 10,000 جای کاری مهیا گردیده. این اقدام به بهتر گرداندن زندگی ارزنده ساکنان مساعدت نموده است. 24 دکبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی پس از به استفاده دادن بینای جمعیت دارای مسئولیت محدود پاکیزه ام در ناحیه شاه منصور پایتخت به طور فاصلوی کارخانه پرنده پروری جمعیت دارای مسئولیت محدود اگروفیرما یوون را که در دهه حیات نو جماعت دهات اکرم حسن ناحیه شهرنو ساخته شده است افتتاح کردند. موافق نقشه در دهه حیات نو ناحیه شهرنو برای بنیاد کارخانه پرنده پروری نو در مرحله اول 4 بینای آن با صفت بلند ساخته شد. کارخانه مذکور با مقصد در عمل تطبیق نمودن هدف 4 ملی صنعت کنونی با سرعت کشور و سزاوار تجلیل نمودن جشن 35 سالگی استقلالیت دولتی از جانب جمعیت دارای مسئولیت محدود مرغ پاکیزه ساخته شده است. حالا 4 بینای ساخته شده برای پرورش و نگاهوبین 205,000 جوجه آماده بوده. کارهای ساختمانی و وصل و نصب تجهیزات ساخت در دیگر بیناها ادامه دارد. حالا در 4 بینایی که در آنها مرغ گوشتی پرورش کرده می شود زیاده از 20 کس با کار دائمی فرا گرفته شده اند. کارخانه با تکنولوژی معاصر پرورش مرغ مجهز گردانیده شده امکانیت می دهد که پرنده خوش‌صفت آماده کرده شود. با به فعالیت آغاز کردن کارخانه نو پرنده پروری حجم استحصال گوشت پرنده افزایش یافته طلبات اهالی از حساب استحصال کنندگان وطنی تأمین کرده می شود. موافق تکنولوژی پرورش جوجه ها در دوام تا 43 روز برای ذبح آماده می شوند. این تدبیر مهم امکانیت می دهد که همساله حجم استحصال گوشت مرغ افزایش داده شود و طلبات بازار داخلی از حساب کارخانه های وطنی تامین کرده شود. پرزیدنت کشور محترم امامعلی رحمان پس از شناسایی با فعالیت جمعیت دارای مسئولیت محدود اگروفیرما یوون در ناحیه شهرنو
ҷиҳати риояи технологияи нигоҳубини парранда парвариш ва дар заминаи он зиёд намудани ҳаҷми истеҳсоли гӯшти мурғ ба роҳбарият ва масъулони соҳа дастуру тавсияҳои мушаххас доданд. мавриди зикр аст ки давоми солҳои соҳибистиқлолии кишвар аз ҷониби давлат ба рушди соҳаи паррандапарварӣ таваҷҷӯҳи зиёд зоҳир гардида ба соҳибкорон ҷиҳати бунёди корхонаҳои паррандапарварӣ имтиёзу сабукиҳои гумрукӣ ва андозӣ пешниҳод карда шуд. ҳадаф ба он равона карда шудааст ки оянда дар мамлакат боз корхонаҳои паррандапарварӣ нав сохта шавад ва дар натиҷа ҳаҷми истеҳсоли гӯшти мурғ афзоиш ёфта дар заминаи он амнияти озуқавории кишвар аз ҳисоби истеҳсолоти ватанӣ таъмин карда шавад. 24 декабр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси маҷлиси миллии Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ баъд аз ифтитоҳи ҷамъияти дорои масъулияти маҳдуди Покиза М дар ноҳияи Шоҳмансури пойтахт ба таври фосилавӣ корхонаи паррандапарварии ҷамъияти дорои масъулияти маҳдуди Мусаффогурӯҳро ки дар деҳаи Чиртаки ҷамоати деҳоти Навободи шаҳри Турсунзода бунёд гардидааст, мавриди истифода қарор доданд. иттилоъ дода шуд ки корхонаи паррандапарварӣ аз ҷониби ҷамъияти дорои масъулияти маҳдуди мурғи Покиза бунёд гардида, самти асосии он истеҳсоли тухми инкубаторӣ барои чӯҷаи он мебошад. корҳои сохтмонӣ дар корхонаи паррандапарварӣ моҳи майи соли 2025 оғоз гардида, имрӯз ду бинои он ба истифода дода шуд. масъулон чӯҷаи серӯзаи насли нав ва волидайнро аз Федератсияи Русия ворид карда дар корхона парвариш менамоянд. мувофиқи технология чӯҷаҳо дар шароити муосир парвариш карда шуда баъд аз 6 моҳ ба тухмдиҳӣ шурӯъ мекунанд. طبق اطلاع مسئولان حالا سرشمار چوجه ها بیشتر از 10,000 سر را تشکیل می دهد. سرشمار مرغ‌های تخمده باشد بیشتر از 8,000 سر بوده وزنگیری و روند تخمدهی آنها قانع کننده ارزیابی می گردد. حالا در کارخانه پرنده پروری جمعیت دارای مسئولیت محدود مصفاگروه 10 کس با کار دائمی تامین شدند. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن شناسایی با کارخانه پرنده پروری اظهار قناعتمندی نموده اقدام صاحبکاران محلی را در سمت بنیاد کارخانه و در زمینه آن زیاد نمودن سرشمار چوجه‌های برویلری و تخم اینکوباتوری مهم و سریوقتی ارزیابی کردند. از چوجه‌هایی که از خارج کشور وارد گردیده اند اساساً تخم اینکوباتوری گرفته شده از آن مرغ تخمده و گوشتی پرورش می‌یابد. تخم اینکوباتوری که در کارخانه استحصال می شود با دیگر کارخانه های پرنده پروری تابع جمعیت دارای مسئولیت محدود مرغ پاکیزه انتقال داده شده از آن مرغ گوشتی تیار می شود. اقتدار عمومی کارخانه پرنده پروری در یک سال 1.5 میلیون دانه تخم اینکوباتوری می باشد. موافق تکنولوژی پرورش وزن زنده مرغ در کارخانه پرورش یابنده به 3.5 کیلوگرم می رسد. روند پرورش و آب و خوراکدهی چوجه ها توسط خط نو تکنولوژی به راه مانده شده است که این یکی از برتریت های کارخانه به شمار می رود. مسئولان کارخانه نیت دارند که آینده در اساس دستور و سفارش های پیشوای ملت محترم امامعلی رحمان دایره فعالیت خود را وسیع نموده باز 10 بینای نو دیگر ساخته سرشمار چوجه برویلر و استحصال تخم اینکوباتوری را زیاد نمایند. طبق نقشه در کارخانه نوبنیاد پرنده پروری تا سال 2028 سرشمار پرنده به مراتب زیاد کرده شده حجم استحصال تخم اینکوباتوری در یک سال به 12 میلیون دانه رسانیده خواهد شد. 24 دکابر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستمی امامعلی بعد از افتتاح جمعیت دارای مسئولیت محدود پاکیزه ام در ناحیه شامنسور پایتخت به طور فاصلوی کارخانه پرنده پروری جمعیت دارای مسئولیت محدود مرغ پاکیزه را که در دهه چشمسار جماعت کلابیان ناحیه فیض‌آباد بنیاد گردیده است مورد استفاده قرار دادند. کارخانه مذکور از جانب صاحبکار وطنی شادیف عبدالزاهد به استقبال سزاوار از جشن بزرگ ملی 35 سالگی استقلال دولتی بنیاد شده است. کارخانه پرنده پروری تازه بنیاد در حدود ناحیه فیض‌آباد با تجهیزات معاصر پرورش با فعالیت آغاز نموده روند نگاهبین و استحصالات را ثمراناک می‌گرداند. کارخانه پرنده پروری با تمام تجهیزات‌های تکنولوژی معاصر مجهز بوده. فعالیت کارخانه از روی سیستم
мазкур ба роҳ монда шудааст. тамоми меъёрҳои беҳдоштаю санитарӣ пурра дар корхона мазкур риоя мегардад. иқтидори корхона дар як сол парвариши 540 000 сар мурғ буда бозори дохилиро бо истеҳсоли гӯшти парҳезӣ таъмин менамояд. бо фаъол шудани корхона 15 нафар сокини маҳаллӣ бо ҷои кори доимӣ таъмин гашт. дар корхонаи навбунёд талаботи меъёрҳои беҳдоштию санитарӣ риоя гардида маҳсулот мутобиқ ба стандартҳои муосир ба истеъмолкунандагон пешниҳод гардонида мешавад. ифтитоҳи чунин корхона дар доираи нақшаҳои созанда баҳри татбиқи ҳадафи стратегии миллӣ саноаткунонии босуръат, таъмини амнияти озуқаворӣ ва рушди соҳаи кишоварзӣ заминаи мусоид фароҳам хоҳад овард. дар идомаи сафари кории президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ва раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раиси шаҳри душанбеи муҳтарам рустами эмомалӣ дар шаҳри душанбе ба фаъолияти марҳилаи дуюми ҷамъияти дорои масъулияти маҳдуди кока-кола нӯшокиҳои тоҷикистон ки ҷузъи гурӯҳи анадолу мебошад оғози расмӣ бахшиданд. корхонаи истеҳсолӣ дар заминаи татбиқи ҳадафи чоруми миллӣ саноатикунонӣ бо суръати кишвар ба истиқболи сазовори ҷашни 35-солагии истиқлоли давлатӣ бунёд гардидааст. ҷаҳонгир сафарализода гузориш медиҳад. 24 декабр президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ва раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ дар шаҳри душанбе ба фаъолияти марҳилаи дуюми ҷамъияти дорои масъулияти маҳдуди кока-кола нӯшокиҳои тоҷикистон ки ҷузъи гурӯҳи анадолу мебошад оғози расмӣ бахшиданд. корхонаи истеҳсолӣ дар заминаи татбиқи ҳадафи чоруми миллии саноаткунонӣ бо суръати кишвар ба истиқболи сазовори ҷашни 35-солагии истиқлоли давлатӣ бунёд гардидааст. марҳилаи аввали фаъолияти ширкат аз соли 2015 оғоз гардида бо як хати истеҳсолӣ 100 кормандро фаро гирифта буд. иттилоъ дода шуд ки иқтидори корхона дар як сол истеҳсоли 170 миллион литр нӯшокиҳои ташнашикан буда дар зарфҳои гуногун ҳаҷм пешниҳоди бозори истеъмолӣ мегардад. сипосгузории худро ба пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон мерасонам ки чунин корхонаҳои нави истеҳсолиро дар ватани азизи мо бунёд намуданд ва мо мутахассисони ҷавон ки дар хориҷа таҳсил намуда ба ватани азизи худ баргашта дар ин ҷо соҳиби ҷойҳои кор мегардем ва кӯшиш менамоем ки саҳми худро дар пешрафти ватани азизамон гузорем. бо таъсис ва ба фаъолият оғоз намудани марҳилаи нави ин иншооти саноатӣ беш аз 600 кас бо кор таъмин гардиданд. хурсанд аз он ҳастам ки ҳамчун бонуи тоҷик дар ин корхона ба ҳайси ронандаи мошини борбардор кор мекунам. миннатдории худро ба ҷаноби олӣ муҳтарам эмомалии раҳмон мерасонам ки ҳамеша мо занон ва бонувони кишварро дастгирӣ менамоянд то мо дар чунин корхонаҳо кор ва фаъолият кунем. ҳоло дар корхона 7 намуд нӯшокиҳои брендӣ барои қонеъсозии талаботи мизоҷон истеҳсол мешавад. маҳсулоти ниҳоӣ қабл аз муомилот дар озмоишгоҳи корхона бо усули хос ташхис шуда мутахассисон таркиб ва бехатарии онро тавассути дастгоҳҳои соҳавӣ аз санҷиш мегузаронанд. мо ҷавондухтарони тоҷик миннатдории худро ба пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон мерасонем ки ҳамеша мо ҷавононро дастгирӣ менамоянд ва ба мо мутахассисони ҷавон имконият медиҳанд ки дар чунин корхонаҳои саноатӣ кор ва фаъолият намоем. кӯшиш менамоем ки дар ободонии ватани худ саҳми худро гузорем. пас аз шиносоӣ бо раванди фаъолият ва иқтидори истеҳсолии пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аз намоиши маҳсулоти корхона боздид намуда ба масъулон ҷиҳати риояи талабот стандартҳои бехатарӣ ва ҳам афзоиши содироти маҳсулот ба хориҷи кишвар дастуру тавсияҳо доданд.
در دوره سفر کاری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با اشتراک نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه 4 کارخانه نو صنعتی مورد بهره برداری قرار داده شد. با افتتاح این انشاءات استحصال 170 ساکن محلی با جای کاری دائمی تامین گردیدند که این اقدام بر رشد صنعت و بهتر گردیدن سطح زندگی اهالی مساعدت می‌کند. گزارش همکارانمان. با مقصد رشد ساحه استحصالات، خدمت‌رسانی و انفراستراکچور اجتماعی در شهر دوشنبه عین حال یک قطار انشاءات مهم ساخته مورد تجدید و از نوسازی قرار دارند. در شهرک 61 مرکز تعلیمی جوانان با بنیاد میدانچه ورزشی و فراغتی مورد استفاده قرار داده شد. مرکز در اساس قرار رئیس شهر دوشنبه از 29 اپریل سال 2021 بنیاد گردیده پودرچی کارهای ساختمانی، جمعیت دارای مسئولیت محدود معرفت جوانان و لایحه‌اش جمعیت سهامی گشوده صنعتساز میباشد. مساحت قطعه زمین 0.25 گکتار را تشکیل می‌دهد. مرکز از 4 آشیانه عبارت بوده دارای 31 صنفخانه، تالار مجلس با 63 جای نشست و جای نشستی عمومی برای 540 نفر تعلیم گیرنده میباشد. با استفاده دادن انشاءات 50 جای نوی کاری تأسیس یافت. در این مرکز عین زمان زبان‌های روسی و انگلیسی آموزانیده شده. در آینده آموزانیدن زبان‌های چینی، کره و دیگر زبان‌های خارجی نیز در نظر داشته شده است. همزمان در این روز در کوچه قهار و ناحیه فردوسی مرحله نوی فعالیت خط تکنولوژی معاصر پایافزالبراری جمعیت دارای مسئولیت محدود چرم مورد استفاده قرار گرفت. تجدید و از نوسازی کارگاه و سیخ‌های استحصالی کارخانه از جانب رهبریت جمعیت دارای مسئولیت محدود چرم انجام داده شده. تجهیزات تکنولوژی آن از چین و ترکیه وارد گردیده است. اقتدار استحصالی خط پایافزالبراری 324,000 جفت در یک سال را تشکیل می‌دهد. انشاءات از 2 آشیانه عبارت بوده. مساحت عمومی آن 1500 متر مربع را در بر می‌گیرد. با تطبیق لایحه 35 جای نوی کاری تأسیس داده شده. کارمندان محلی با جای کار و معاش خوب تامین گردیدند. کارهای ساختمانی در کارخانه سال 2024 آغاز گردیده بود. انشاءات دیگری که در این روز افتتاح یافت این کارخانه استحصالی دوزندگی و مجمع خدمت‌رسانی در کوچه حصار 29 کسر 3 ناحیه سینا بود. این مرکز در اساس قرار رئیس شهر دوشنبه از 12 ایونی سال 2023 بنیاد گردیده. انشاء در مساحت 0.25 گکتار زمین دامن پهن نموده است. مرکز از 5 آشیانه عبارت بوده. در آشیانه یکم حوزه خوراکواری، آشیانه دوم سیخ قنادی و کارگاه دوزندگی با 13 عدد ماشین، آشیانه سوم کلینیک فیزیوتراپی، آشیانه چهارم تالارهای مشق‌های معالجوی و در آشیانه پنجم حجره‌های کاری جایگیر می‌باشند. با استفاده دادن انشاءات 45 جای نوی کاری تأسیس یافت. کارهای ساختمانی در آن هنوز سال 2023 آغاز گردیده بود. در آینده شماره جای‌های کاری زیاد گردیده همزمان از جانب مسئولین نمودهای گوناگون محصولات قنادی و دیگر محصولات خمیری آماده و به میزبان پیشنهاد کرده می‌شوند. امروز همچنین در کوچه شاه تیمور ناحیه اسماعیلی سامانی در دایره اجرای قرار رئیس شهر دوشنبه از 2 سپتامبر سال 2025 کارخانه استحصال آبجو و اسپرت با جایگیر نمودن بینای معمولی آن مورد استفاده قرار گرفت. فرمایشگر و پودرچی لایحه جمعیت سهامی گشوده کابینت خوراکواری تاجیکستان بوده. اقتدار خطهای استحصالی در یک شبانه روز 500 دل اسپرت اتیلی و 600 بوتل آبجو در یک ساعت تشکیل می‌دهد. با تطبیق لایحه 40 جای نوی کاری تأسیس یافته. انشاءات یک آشیانه بوده. مساحت قطعه زمین 1.61 گکتار را تشکیل می‌دهد. تجهیزات تکنولوژی به کارخانه از جمهوری مردمی چین و فدراسیون روسیه وارد کرده شده است. بهتر گردیدن شرایط خدمات و زیست قسم‌های حربی و رشد همه‌جانبه اینفراستراکچور آنها در تامین امنیت و ثبات کشور نقش بسیار مهم دارد. تامین خدمتچیان حربی با شرایط ارزنده اجتماعی، معیشی و تکنیکی، سطح آماده باشی و مسئولیت آنها را بالا برده، قابلیت واکنشی سریع را به تهدیدهای معاصر تقویت می‌بخشد. این روند در مجموع به تحکیم اقتدار مدافعوی دولت و حفظ صلح و آرامی جامعه زمینه استوار فراهم می‌آورد. سرحد هر یک دولت صاحب استقلال در قطار دیگر ارزش‌های ملی مقدس و دخل‌ناپذیر میباشد. امنیت و آسایش دولت و ملت همان وقت حمایه و تامین میگردد که سرحد مستحکم و نیروهای سرحدبانی با اعتماد و قوی داشته باشد. بنیاد و با استفاده دادن باز 4 دیدبانگاه سرحدی در مرز تاجیکستان و افغانستان. دیدبانگاه سرحدی دهنه، دیدبانگاه سرحدی رقم 2، دیدبانگاه سرحدی استقلال و دیدبانگاه سرحدی به نام مصبور ستاروف.
мавриди истифода қарор додани дидбонгоҳҳои сарҳадӣ бо муосиртарин шароит барои хизмати афсарону сарбозони қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон дар вилояти Хатлон натиҷаи дастгириҳои ҳамешагии президенти ҷумҳурии Тоҷикистон, сарфармондаи олии қувваҳои мусаллаҳи кишвар, генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмон мебошад. дидбонгоҳи навбунёди Даҳана бо талаботи муосири санъати меъморӣ ва ҷавобгӯ ба талаботи оинномаҳои ҳарбӣ сохта шудааст. дидбонгоҳи сарҳадии Даҳана дорои 3 хобгоҳ барои сарбозон буда, дар он дар асоси талаботи оинномаи ҳарбӣ ҳар як кати хоби сарбоз бо маводи шустушӯии шахсӣ ва дигар лавозимоти беҳдоштӣ таъмин аст. дар ошхонаи дидбонгоҳи навбунёд барои бо хӯроки гарм таъмин намудани афсарону сарбозон имкониятҳои беҳтарин муҳайё карда шуда, таҷҳизоти муосири хӯрокпазӣ ва нонпазӣ насб гардидааст. ҳаммом, гармоба ва ҳуҷраҳои шустушӯиву беҳдоштии дидбонгоҳи сарҳадии Даҳана ба таври замонавӣ сохта шуда, бо таҷҳизоти обгармкунӣ, мошинаи либосшӯӣ таъмин мебошанд. ташкил намудани инфрасохтури комилан нав имконоти риояи гигиенаи шахсиро дар байни афсарону сарбозон таъмин менамояд. гармии хонаҳои афсарон, хобгоҳҳои сарбозон ва ошхонаву дигар иншооти ёрирасони дидбонгоҳ тавассути системаи ягонаи гармидиҳӣ таъмин карда мешавад. дар ин дидбонгоҳи сарҳадӣ бо мақсади таъмини афсарон ва оилаи онҳо бо манзили зист хонаҳои дуҳуҷрадор бо тамоми шароит сохта шудааст. барои истироҳату фароғати афсарону сарбозон ҳуҷраи фароғатӣ ва китобхона ташкил гардидааст, ки онҳо дар вақти муносиб ба мутолиа машғул мешаванд. дар анбори дидбонгоҳ маводи хӯрока ба таври зарурӣ захира гардидааст. дар ҳар дидбонгоҳ вобаста ба шароити иқлим имконоти муҳандисию техникӣ бунёд гардида, бо техникаи зарурӣ, лавозимоти муҳофизатӣ тибқи оиннома ва дигар санадҳои меъёриву ҳуқуқӣ муҷаҳҳаз гардонида шудааст. дар дидбонгоҳҳои сарҳадӣ вобаста ба иқлим ва релефи минтақа маводи хӯрока ва дигар амволи шайъӣ барои 6 моҳ таъмин гардидааст. сарҳадбонон ки бевосита дар сафи пеши хизмати ватан қарор доранд, бо шуҷоату мардонагӣ ва масъулияти баланд ин сарзамини аҷдодиро дар ҳама шароит ҳимоя мекунанд. фароҳам намудани шароити мусоиди хизматию маишӣ ба марзбонони шуҷои далери ватан нерӯву тавони тоза бахшида, онҳоро дар ҳифзи марзу буми ватан модар ва таъмини амнияту осоиштагии ҷомеа боз ҳам рӯҳбаланд месозад. дар ин рӯз дидбонгоҳи сарҳадии дуюми қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон мавриди истифода қарор дода шуд. дар дидбонгоҳи сарҳадии дуюми сарҳадӣ барои афсарону сарбозон ки ҳимояи марзи давлатиро бо ҳисси баланди масъулиятшиносӣ ба уҳда доранд, шароити мусоиди хизматӣ ва будубош фароҳам оварда шудааст. дидбонгоҳи сарҳадии дуюм ки аз хобгоҳи сарбозон, ҳуҷраҳои корӣ барои афсарон, синфхонаҳои таълимӣ ва компютерӣ, китобхона, ҷое барои истироҳату фароғат, хизмати маишӣ, нуқтаи тиббӣ, ҷои либосшӯӣ, ошхона, майдони сафороӣ, марказҳои таълимӣ, ҳаммом, анборҳо барои захираи озуқаворӣ, сару либос, сӯзишворӣ, мошинсарой ва дигар иншооти зарурӣ иборат мебошад, дар сатҳи баланд ва мутобиқ ба меъёрҳои ҳозиразамони ҳарбӣ сохта ба истифода дода шудааст. дар ин ҷо ҳамзамон манзилҳои истиқоматии замонавии муҷаҳҳаз бо тамоми ашёи рӯзгор бунёд шудааст, ки афсарон метавонанд дар давраи хизмат бо аҳли оилаи худ истиқомат кунанд. бинои навбунёд бо системаи гармидиҳӣ муҷаҳҳаз гардидааст. ин тадбири муҳим барои боз ҳам беҳтар намудани шароити хизмат дар дидбонгоҳи сарҳадӣ баҳри сарбозон андешида шудааст. шароити ошхонаи дидбонгоҳ низ ба замони муосир мутобиқ гардонида шудааст. ҳамоми дидбонгоҳ пурра бо дастгоҳу таҷҳизоти обгармкунӣ ва мошинаи ҷомашӯӣ таъмин мебошад. майдони сафороии дидбонгоҳи сарҳадии дуюм такмил дода шуда, барои ба машқи пагоҳи рӯзӣ машғул шудани сарбозон низ имкониятҳои нав ташкил гардидааст. анбор барои захираи маҳсулот дар ин дидбонгоҳи сарҳадӣ мавҷуд буда, дар он маҳсулот ба таври зарурӣ таъмин карда шудааст. мавриди зикр аст, ки давоми солҳои соҳибистиқлолии кишвар дар доираи сиёсати бунёдкоронаи президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, ҷиҳати фароҳам овардани шароити хизмат барои афсарону сарбозони қувваҳои мусаллаҳ тадбирҳои муҳим амалӣ шуда, баҳри беҳтар сохтани зиндагӣ ва будубоши онҳо ғамхориҳои беназир зоҳир мегардад. ёдовар мешавем, ки қушунҳои сарҳадии ҷумҳурии Тоҷикистон дар шароити басу сангини солҳои аввали истиқлоли давлатӣ бе заминаи моддию техникӣ таъсис ёфта, давоми солҳои соҳибистиқлолӣ бо дастгирӣ ва ғамхориҳои пешвои миллат ба як нерӯи муқтадири муҳофизи марзу буми ватан табдил ёфт.
боиси ифтихору сарафрозии ҳар як хизматчии қушунҳои сарҳадӣ аст ки беҳсозии инфрасохтор барои боз ҳам беҳтар гардидани шароити хизмат ҳамеша дар маркази таваҷҷӯҳи роҳбарияти олии давлат қарор дорад. бунёди чунин дидбонгоҳҳои наву замонавӣ дар минтақаҳои дурдасти кишвар намунаи бузурги ҳамин таваҷҷӯҳу ғамхорӣ ба ҳисоб меравад. бунёди дидбонгоҳҳои сарҳадӣ дар марзи кишвар ки солҳои охир ба таври бесобиқа идома доранд, пеш аз ҳама барои таъмини амнияти кишвар, пешгирӣ ва мубориза бар зидди қочоқи маводи мухаддир ва назорату пешгирии ҳама гуна қонунвайронкунӣ дар сарҳади давлатӣ мебошад. ҳамчунин дар мавзеи зарбоз дидбонгоҳи сарҳадии Истиқлол мавриди баҳрабардорӣ қарор гирифт. бинои дидбонгоҳи сарҳадии Истиқлол аз хобгоҳи наву барҳаво барои сарбозон иборат буда, барои оилаҳои афсарон хонаҳои истиқоматии дуҳуҷрадор дошта бо лавозимоти рӯзгор муҷаҳҳаз гардонда шудааст. ин тадбирҳои муҳиму саривақтии андешидаи ҳукумати кишвар имконият медиҳад ки вазъи зиндагии афсарон сол то сол беҳтару хубтар гардад. дар иншоот барои афсарону сарбозон тамоми шароити зарурӣ омода карда шудааст. давлат ва мардуми тоҷикистон дар симои афсарону сарбозони қушунҳои сарҳадӣ ҳамеша ҳомиёни боэътимод ва муҳофизони далеру шуҷои марзу буми ватанро мебинанд. ҳукумати мамлакат аз рӯзҳои нахустини таъсисёбии қушунҳои сарҳадӣ ба бунёд ва таҷдиду навсозии дидбонгоҳҳои сарҳадӣ диққати аввалин дараҷа зоҳир намуда, баҳри беҳтар намудани вазъи иҷтимоиву иқтисодии афсарон ва муҳайё намудани шароити мусоид барои адои хизмати сарбозон тадбирҳои муҳим амалӣ менамояд. таҳким ва тақвияти фаъолияти қушунҳои сарҳадӣ ғайр аз заминаи кофии моддиву техникӣ ва иншооти муҷаҳҳазу мусоид, ҳамчунин ба сатҳи таъминоти онҳо бо кадрҳои баландихтисоси ҳарбӣ ва воқеан содиқу ватандӯст вобаста мебошад. бо назардошти ин ҳукумати кишвар дар замони соҳибистиқлолӣ ҳазорҳо ҷавононро барои таҳсил ба донишгоҳҳои олии кишварҳои ҷаҳон фиристодааст ки аксари онҳо ҳоло дар вазифаҳои афсарӣ хизматро муваффақона пеш бурда истодаанд. дар ҷавоб ба ин ғамхорию дастгириҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар назди сарҳадбонон вазифаҳои асосию муҳим ҳимояи марз ва ҳифзи дастоварду музаффариятҳои давлати соҳибистиқлол меистад. бунёди дидбонгоҳҳои наву замонавӣ ки дар онҳо барои афсарону сарбозон беҳтарин шароити хизмат муҳайё карда шудааст, далели таваҷҷӯҳи пайвастаи сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба сохтори муҳими ҳимоятгари хоки муқаддаси ватани азиз Тоҷикистони соҳибистиқлол мебошад. марзбонон ҳангоми адои хизмат барои назорат ва ҳифзи сарҳади давлатӣ аз техникаву технологияи пешрафта васеъ истифода мебаранд. имрӯз бо боварии комил метавон гуфт ки марзбонони шуҷои тоҷик бо истифода аз ин ҳама шароити мусоиди фароҳам овардашуда аз ӯҳдаи ҳимояи мустақилонаи сарҳади давлатӣ баромада дар ҳифзи дастоварду музаффариятҳои давлати ҷавону тоза истиқлол садоқатманд мемонанд. дар асоси дастуру супоришҳои президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавзеи Ивалка дидбонгоҳи сарҳадии ба номи Сатторов Масабур ки бо тарҳи муосир ва бо назардошти фароҳам овардани муосиртарин шароити хизмат барои афсарону сарбозон бо иқдоми бародарон Сатторовҳо ва Маҳмудовҳо бунёд шудааст, ба истифода дода шуд. дидбонгоҳи сарҳадӣ бо сифати баланд сохта шуда ба талаботи сохтмонию меъмории замони нав ҷавобгӯ аст. зимни корҳои сохтмонӣ мукаммалсозии инфрасохтори соҳа ба инобат гирифта шудааст. ҷиҳати дар сатҳи зарурӣ ташкил намудани шароити муносиб барои адои хизмати сарбозон хобгоҳҳои замонавӣ бунёд гардида бо кати хоб ва дигар лавозимот таъмин карда шудаанд. майдони сафароии дидбонгоҳи сарҳадии мазкур пурра мунфарш карда шудааст. дар чунин шароити фароҳам гардида афсарону сарбозон имкон доранд ки машқҳои пагоҳи рӯзиро бемушкилӣ иҷро намоянд. дар дохили дидбонгоҳҳои сарҳадӣ ҳуҷраҳои истироҳатӣ ва таълимӣ мавҷуд аст. таваҷҷӯҳ ва дастгириҳои пайваста ва ғамхориҳои доимии ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар давоми 31 соли таъсисёбӣ имкон фароҳам овард ки ҷузъу томҳои қушунҳои сарҳадӣ ба хусус дидбонгоҳҳои сарҳадӣ пуриқтидору мукаммал гардида афсарону сарбозон дар ҳифзи марзу буми ватани аҷдодӣ садоқатмандӣ ва шуҷоати бемисл нишон диҳанд. дар дидбонгоҳи мазкур барои оилаҳои афсарон хонаҳои истиқоматӣ бунёд гардида бо тамоми ҷиҳози рӯзгор таъмин карда шудаанд. имрӯз ҷавонон хуб дарк карданд ки хизмат ба ватан қарзи муқаддаси фарзандӣ ва рисолати мардонагӣ аст.
با باوری کامل میتوان گفت که مرزبانان شجاع تاجیک در پرتو توجه و دستگیری‌های پیوسته رهبریت عالی دولت در حفظ دستاورد و مظفریت‌های تاجیکستان آزاد و صاحب استقلال صداقت و مردانگی نشان می‌دهند. در انشاءات نوبنیاد در دایره دستور سپارش‌های سرفرمانده عالی قوه‌های مسلح، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان برای سرحدبانان شرایط خدمت حربی مهیا گردیده از جمله اینفراساختور ضروری به مانند حمام، صنفخانه تعلیمی، سرتراشخانه، آشخانه و غیره موجود است. واقعا دوام 31 سال تأسیسیابی قشون‌های سرحدی زمینه مالی و تکنیکی این نهاد نظامی مکمل گردیده روز تا روز فعالیت خدمتی و شرایط معیشی افسران و پرپارشیک‌ها و سربازان خوبتر و بهتر می‌گردد. در این منطقه که قبلا به طور ضروری محافظت نمی‌شد 4 دیدبانگاه سرحدی ساخته شد و این قسمت خط مرزی که مسافت زیاده از 60 کیلومتر را در بر می‌گیرد به طور پوره زیر نظارت سرحدبانان قرار گرفت. اینچنین با ادامه یافتن ساختمان راه به مسافت 20 کیلومتر در آینده علاوه‌اً بنیاد 2 دیدبانگاه نو در نظر داشته شده است. مورد ذکر است که این 4 دیدبانگاه نو تنها در مدت 4 ماه آخر بنیاد شده. اینفراساختور خدمتی در این منطقه برای سربازان و افسران مکمل گردید. در مجموع در برابر بنیاد 4 دیدبانگاه نو سرحدی در این منطقه همچنین 70 کیلومتر راه بنیاد گردیده دیگر اینفراساختور یاری رسان نیز فراهم آورده شد. در 2-3 سال اخیر با دستگیری پیشوای ملت 80 دیدبانگاه سرحدی بنیاد و با تجهیزات و تکنیک ضروری تامین گردید که در تاریخ تاجیکستان صاحب استقلال پدیده نادر بوده در مستحکم شدن اقتدار مدافعوی و تامین امنیت و ثبات نقش مؤثر دارد. سرحد دولتی جمهوری تاجیکستان از لحاظ جغرافی مشکل‌ترین منطقه‌های مرزی را دارد، زیرا قسم زیادی آن از موضع‌های دشوارگذر کوهی عبارت میباشد. در زمان صاحب استقلال جهت تامین نمودن حمایه با اعتماد سرحدی دولتی اقدامات ضروری از بنیاد راهها، تشکیل اتریاد و کامنداتورا و دیدبانگاه و نقطه‌های گذرگاه سرحدی سر کرده تا تأسیس مؤسسه‌های تعلیمی اوید به آماده نمودن متخصصان ساحه عملی کرده شدند. پیروهای مشکل گذر در سرحد دولتی از ناحیه میر سید علی حمدانی تا ناحیه شمس‌الدین شاهین در عموم 95 کیلومتر را در بر میگیرد. در این منطقه نه راه آدمگذر بود و نه راه ماشینگرد. افسران و سربازان قشون‌های سرحدی تنها با استفاده از پیراهن‌های کوهی با عذاب و مشقت زیاد سرحد دولتی را حفظ می‌کردند. بنیاد راه در این منطقه برای سرحدبانان در سمت حفظ سرحد دولتی تنها افسانه بود و خلاص. خوشبختانه در این موضع بنیاد راه ماشینگذر آغاز گردیده حالا کارها با سرعت ادامه دارد. این راه با سپارش پیشوای ملت محترم امامعلی رحمان بنیاد گردیده کارهای ساختمانی از جانب متخصصان ساحه مهندسی و تکنیکی قشون‌های سرحدی جریان دارد. حمایه مرز دولتی در این منطقه که در مجموع زیاده از 95 کیلومتر راه و 68000 هکتار زمین را در بر میگیرد تنها توسط پیراهن‌های پیاده‌گرد و کوهی صورت میگرفت. محض با اراده قوی و استوار پرزیدنت کشور محترم امامعلی رحمان این مشکلات در مدت خیلی کوتاه برطرف گردیده مرزبانان در شرایط بهتر سرحد دولتی را حفظ می‌نمایند. این راه که در عموم 95 کیلومتر را تشکیل می‌دهد تا امروز 72 کیلومتر آن بنیاد شده است. تا امروز 80% کارهای ساختمانی راه انجام یافته است. حالا کارهای بنیادی این مسیر در 4 سمت از جمله سمت سلام علیک ایوالکا، سریغور ایوالکا، سلام علیک، شورابدره انجیراب و دشت سویون شورابدره ادامه دارد. همزمان در موضع‌های ایوالکا زربوز، سلام علیک، شورابدره و چوبه کارهای ترکشی و تخت و هموارکنی به طور شبانه روزه ادامه داشته. راهسازان نیت دارند 20 کیلومتر راه باقی مانده را در ماه‌های نزدیک پوره و استفاده دهند. بلندترین نقطه‌ای که ساختمانچیان کوه را هموار نموده و راه بنیاد کردند زیاده از 100 متر را تشکیل می‌دهد. با زحمت صادقانه متخصصان راهساز، ترکشگران و مهندسان قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در شفت دریای 5 کوه‌های بلند تخت و هموار گردیده راه بنیاد کرده شد.
корҳои бунёду сохтмони роҳи сарҳадӣ дар канори соҳили дарёи панҷ аз мавзеи гулхам даҳана ва даҳана чӯбек анҷом ёфта ҳалакай 72 километри роҳ пурра омода шудааст. ҳамакнун бо пурра ба истифода додани ин роҳ мушкилот ҳалли худро пайдо намуда, марзбонони ба ору номуси миллат ҳар як ваҷаби хоки азизу муқаддаси ватанро ҳифз менамоянд. бо мақсади таъмин намудани дидбонгоҳҳои сарҳадӣ бо нерӯи барқ дар мавзеъҳои саломалек ивалка, чуст 25, қаҳрамон, дашти суюн, баҳорак, манора ва боғ ба масофаи зиёда аз 42 километр хати интиқоли нерӯи барқ кашида шудааст. дар тамоми дидбонгоҳҳои сарҳадӣ хати интиқоли алоқаи телефонӣ ва интернет насб гардида таҷҳизоти лозимӣ барои саривақт расонидани иттилооти зарурӣ ва огоҳкунӣ васлу насб гардидааст. дар тӯли таърихи давлатдорӣ то ба имрӯз барои тоҷикон мафҳумҳои замин, ватан ва марз муқаддас ба шумор мераванд. дар ин давра марзбонон қарзи фарзандии худро дар самти ҳимояи марзи муқаддаси ватан модар бо эҳсоси гарми ватандӯстӣ ва бо шуҷоату далерӣ иҷро намуданд ва ин рисолати хешро ҷавонмардона идома медиҳанд. қушунҳои сарҳадии кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии тоҷикистон дар давраи ниҳоят ҳассосу мураккаби таърихи кишвар бидуни таҳкурсиву шароити оддитарин ва зарурии моддиву техникӣ дар ҷои холӣ таъсис дода шудааст. ҳукумати ҷумҳурии тоҷикистон бо мақсади таъмини амнияти кишвар, сулҳу суботи комил, инчунин фароҳам овардани шароити мусоид ва ҳимояи марзи давлатӣ тадбирҳои муҳиму саривақтиро роҳандозӣ намуда дар ин самт натиҷаҳои дилхоҳ ба даст омаданд. дар солҳои қаблӣ аз инфраструктури варангори ба меросмондаи қисмҳои сарҳадӣ нишонае боқӣ намонда буд. дар он замон норасоии маводи озуқа, сару либоси низомӣ, техника, яроқу аслиҳа ва дигар муҳимоти зарурӣ мушкилоти асосии сарҳадбонон ба ҳисоб мерафт. сарҳадбонон дар пешбурди фаъолияти хизмати ҳарбӣ бо сабаби набудани инфраструктур ба мушкилиҳои зиёд рӯбарӯ мешуданд. хушбахтона бо таваҷҷӯҳ ба тадбирандешиҳои саривақтии сарфармондаи олии қувваҳои мусаллаҳи мамлакат, генерали артиш, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон, қисмҳои ҳарбии қушунҳои сарҳадӣ дар замони соҳибистиқлолӣ куллан навсозӣ ва бо пешрафтатарин техника, яроқу аслиҳа ва дигар муҳимоти ҷангӣ таъмин карда шуда, ҳоло сарҳадбонони тоҷик барои ҳифзи амнияти ҷомеа, ҳимояи марзи кишвар ва истиқлоли давлатӣ хизматро дар шароити мусоид анҷом медиҳанд. бинандагони гиромӣ, нашри муфассали барномаи иттилоъоти ахбор хотима меёбад. саломату хонобод бимонед.